اسمع. انت، انتي، نتوما عندنا حاجة نقولها لكم. اسمعونا. اذا عدت كيما انا عندك 3 سنين خدمة و zéro في ال compte، تبع معنا. لا عدت كيما انا، الايفون اللي رانا نصورو بيه شريتو بال crédit with zero savings، you should attend this. لا عدت كيما احنا، ال salaire كامل يروح ماكله وما عندكش واش تصرف اليوم الجاي. Ouais. ها. تبع معنا. Nice. إلا كيما انا تدي دراهمك من عند والديك وتخلصهم في يومهم وتزيد تدي رخص عليهم في يومهم، تبع معنا. السلام عليكم، we are future trainers from سطيف. درنا training على financial literacy، تعلمنا حوايج لينا حنا باش نبارطاجيو معاكم نتوما. We are here to motivate you to join the family of financial literacy of world learning. باش تتعلموا بزاف حوايج. كيما حنا. Nice. الحاجة اللي رانا sûrs منها انك ماشي كيما راح تدخل كيما راح تخرج. تعلمنا بزاف حوايج، soit من côté professionnel، soit من côté personnel. So hurry up and join our family. Yes. هيا تربح.